سلامونه ستړي مشئ جوړ په خیر خدای دې وکړي چې روغ جوړ صحت ولرئ راځو نن ورځې درس ته د دې جلسې درس مونږه نوم د عادت له مخې وایو نوم د عادت له مخې په مفرد او جمع تقسیم شوی دی مفرد نومونه مونږ وویل چې یا نارینه و یا ښځینه که چېرته دا دوه یاګانې دوه واوونه هی کانسوننټ د نوم په پای کې راغله دې ته مو نارینه وویل او که چېرته درې یاګانې هی واو الف د نوم په پای کې راغله دې ته مو ښځینه وویل دا مو تیر درس تشریح کړه اوس راځو دغه نارینه نومونه په کومو وروستاړو جمع کیږي او دغه ښځینه نومونه په کومو وروستاړو جمع کیږي اسم مذکر با کدام پسوند جمع میشه و اسم مؤنث با کدام پسوند جمع میشه برای هر دو چار پسوند من دارم اگر اسم مفرد مذکر بود یا به آن جمع میشه یا به ای جمع میشه یا به ونه یا به زورکی والا هی یا اگر اسم من مؤنث بود باز هم به ای چار پسوند جمع میشه یا به اگده یا به گانه یا به وی یا به زورکی والا یا جمع میشن من اینجا سرگنده یا نوشته کرده ایم ولی سرگنده نی بلکه زورکی والا یا پسوند جمع میشه این زورکی والا میکنه این پس میاییم این مذکر اسم ها که است این در هفت حالت جمع میشه یعنی این هفت حالت یا آن میگیره یا ای میگیره یا ونه یا این چار پسوند خو میگیرد ولی در هفت حالت میگیره مثلا آن چندین موارد یا چند موارد ونه چند موارد هی چند موارد میاییم امیر مفصلا میخوانیم اول آن پسوند آن وقت میگیره وقتی که اسم با کانسوننت خلاص شده باشه شرط دوم زنده جان باشه ساکک باشه مثلی مچ مگس مچان میشه کب کبان میشه دوم آن پسوند بازم میگیره بعضی نامها که با واول خلاص شده باشه مثل لیو لیوان کارغه کارغان در کانکور یک سوال دیگر اینجا آوردن از شما پرسان کرد که هیجای باز هیجای بسته را نشانی کن هیجای باز آن هیجا را میگم که اسم با واول خلاص شده باشه هیجای بسته آن هیجا را میگم که اسم با کانسوننت خلاص شده باشه میاییم سیوم که این سوالتان در کانکور بسیاری وقت دو جواب داره آن ای پسوان کی کدام وقت که اسم با نرمه یا خلاص شود در اون صورت دو شرط داره اگر اسم ساکک بود زنده جان بود هم با آن جمع میشه هم با ای مثلی زمرئی زمری زمریان کابلئی کابلی کابلیان گنگئی گنگی گنگیان المسی المسی المسیان کندارئی کنداری کنداریان ولی اگر اسم با نرمه یا خلاص شده بود و بی جان بود در اون صورت تنها به ای جمع میشه مثلی ستوری ستوری یا غړی غړی لوخی لوخی ورگاڑی ورگاڑی و امثالهم چهارم که است با ونه جمع میشه کی کدام وقت اسم که با کانسوننت خلاص شود اینجا هم کانسوننت بود شرط اینجا دیگه چی است اینجا ساکک بود اینجا بیسا مثلی قلم قلمونه پنسل پنسلونه میز میزونه کتاب کتابونه با ونه جمع می شود وقت که بیجان باشه پنجم با ونه جمع می شود وقت که اسم با این واو که صدای آو میته یا خپلواک پای نارینه مذکر اسم با واول خلاص شده باشد او با ونه جمع میشه مثلی پلو او این واو گرفت پلوونه کندو کندونه لو لونه یا خپلواک پای نارینه خپلواک واول آمده در آخریش ولی اسم مذکر است پس پسونه تر ترونه وراره وریرونه و امثالهم ششم
با کوچنی یا زبرکایی که جمع میشه. زن یو سپاییز یا یو هجایی نمونه و صفتونه بعضی یک هجایی نامها و صفتها و پسوندی زبرکای جمع میشه. غل دزد غله، مل مله، شین شنه، سر سره، خر خره. یک هجایی است و پسوندی زبرکای جمع می شود. هفتم با پسوندی زبرکای جمع می شود. کی کدام وقت؟ هرگاه که اسم بین واو و یا خلا شده باشه.